ہسٹری میکر بلوچی۔ دروت درہبات، منا اسحاق خاموش۔ شرپندیں چاروک گوشداروکاں، ہر جاگہ و ہر ہندا نشتگ ات، وش و دراہ و سلامت بات ات، امروز بہاراں بات ات، گم و گڑتی مگندات ات۔ شرپنداں، شما زانت کہ گوستگیں مراگشانی تہا ما سید ہاشمی ءِ شاعری ءِ تہا صنعتانی کارمرزی ءِ بابت ءَ شمارا سرپدی دیانیں و سید ءِ ہما شعرانی درور ءَ ہم شمارا گوشانیں کہ آہانی تہا سید ءَ اے شعری صنعت چون کارمرز کتگ انت۔ صنعت ءِ جند ءِ بابت ءَ و اے صنعتانی بہرانی بابت ءَ ما گوستگیں مراگشانی تہا سرجمی ءَ گپ جتگ و اگاں شما آہانی بابت ءَ زانگ لوٹ ات تہ ڈسکرپشن ءَ ہم لنک من داتگ ءَ و شما دیست کت کن کہ اے وھدی منی مراگش کہ چلگ ءَ ایں، برز ءَ شما گندے کہ ہمے کارڈ یا ہمے نشان آیان بنت کہ گوستگیں مراگشانی۔ مرچی ما دیمتری کہ ما ہما صنعتانی سرا گپ جنگ ءَ ایں، آ صنعت تجنیس ایں، بلے یک دگہ دزبندی گوں شما کناں کہ اگاں دنیتا شما مئے چینل سبسکرائب نہ کتا تہ ایشی الم ءَ سبسکرائب بکنے و اے مراگشاں وتی دگہ لبزانکی سنگتاں گوں شنگ و تالان بکنے تاکہ آہانی ہم کہ استیں راہدربری و راہشونی بہ بیت۔ دیمتری کہ صنعت ایں کہ ما آئی بابت ءَ گپ جنگ لوٹاں کہ آئی ءِ تہا سید ہاشمی ءَ وتی شاعری ءِ تہا اے صنعت کارمرز کتا، باز زیباہیں صنعتے، آ صنعت ایں صنعت تجنیس۔ نوں اے صنعت ءِ تہا وہدے شعر ءِ تہا دو انچیں گال کارمرز کنگ بہ بنت کہ آہانی گال توار یکے بہ بیت، آہانی پروناؤنسیشن یکے بہ بیت، بلے مانا و بزانتش جتا بہ باں۔ و پدا اے صنعت ءِ کہ استیں جتا جتا بہر ہم استاں۔ آئی ءِ سئے تہر ہم استاں۔ یکے گوشاں تجنیس تام، یکے گوشاں تجنیس تام، دومی انت تجنیس محرف و سیمی انت تجنیس مضارع۔ اے ہمے تجنیس، صنعت تجنیس ءِ دگہ تہراں۔ نوں ادا بچار کہ سید ءَ اے، سید ہاشمی ءَ اے صنعت بزاں صنعت تجنیس چون کارمرز کتا؟ سسا اگاں سچکان چکنکار گلیں گال، ٹٹکاریں سمائے جن و گر ٹٹک و ٹٹکار۔ ٹٹکاریں سمائے جن و گر ٹٹک و ٹٹکار۔ نوں اولی ٹٹکار، ٹٹکاریں سما، بزاں مان گیشتگیں سما و دومی ٹٹکار، ٹٹکار یا ٹٹگار، ٹک و ٹگار۔ نوں ادا بچار، مطلب یک ٹٹکاری ءِ مانا ہودا مان گیشگیں و دومی ٹٹکار کہ استیں ہا نقش و نگاریں کہ سید ءَ باز استادانہ وڑی ءَ اے گالاناں کارمرز کتا۔ ادا بچار کہ کہنیگ تئی کور، اوستیگیں چمگ تئی سور انت، بد زرد و بدیں کرد نہ پادار، نہ پادار۔ ادا یک پاداری ءِ بزانت و مانا بزاں ہر وہد پشت کپوک، مانوک، نہ کٹوک یا ہلاس نہ بووک و دومی پادار بزاں پاد دار، پاداں داروک، نہ روک۔ اے یک ماہری، یک زانتکاری کہ لبزانی گوما لیب کنگ، جتا جتا لبزاناں آرگ و لبزانی رنگ و دروشم، گالانی رنگ و دروشم یکیں، بلے مانا و بزانت ءِ لحاظا آ جتا انت۔ اے وانوکا یک برے آہائی ءِ سما ءَ، آئی ءِ پکر ءَ دگہ نیمگے برنت کہ ایشی مانا چی انت۔ پدا کیت ہمے شعر ءِ سرا، گڑا وہدے کہ آ لبزانی جہلانکی ءَ روت، آ مانا ءَ شعر ءَ سرپد بیت۔ ادا بچار کہ سید ءَ چچو ہنرکاری ءِ گوما اے صنعت کارمرز کتا کہ ہم سنت و ہم تران تئی زرد و ہرے پشت۔ ہم سنت و ہم تران تئی زرد و ہرے پشت، ہر کار ءِ ہمک کار ہرے زرد و ہرے کار۔ ادا بچار، ادا یک جاگہے ہر کار بزاں ہمک کار، دومی بزاں ہرے کار۔ وانوک یکبرے لبزانی پیچ و تاباں مان گیشیت۔ ہمے رنگا اے شعر انت، ادا گال وار ءِ کارمرزی ءَ بچارت۔ دل وار کن دلوارگا کنت وار اگاں دل۔ دل وار کنت دلوارگ ءَ، کنت وار اگاں دل، دلوارگ ءُ دلوار بیت، دلوارگ ءُ دلوار۔ اے صنعت ءِ تجنیس ءِ یک زیبائیں کستے رنگے۔ نوں ادا بچارے کہ اے شعر ءِ تہا کہ گال دار ءِ کارمرزی اوں اے صنعت ءِ مزنیں جوانیں درورے کہ دارگ نہ بیت دل گوں، دارگ نہ بیت دل گوں تو اگاں دل تئی در بیئیت۔ دارگ نہ بیت دل گوں تو اگاں دل تئی در بیئیت، دلدار بنت دلداری ءِ دلداریاں دلدار۔ او دیمتری شعراں واناں کنیں او صنعت تجنیس ءِ کارمرزی ءَ او آئی ءِ، مطلب استادی ءَ سید ظہور شاہ ہاشمی ءِ کہ آئی ءَ وتی شاعری ءِ تہا ہما تجربگاں کہ کتا، آئی ءَ گالانی آرگ کہ ہما گال کہ ہا دور دئیگ بوتگاں، آ کارمرز کنگ نہ بوتگاں، آئی ءَ کہ استیں وتی گالانی وتی وڑا کہ استیں ترکیب و جوڑش جوڑ کتا و تجربہ کتا آورتا، آ جتا یک کہ استیں کارے۔ سید ءِ رم نویسی، ردانک نویسی، آ جتا یک تجربہ ئے۔ بلے شاعری ءِ توکا کہ ہمے چیزانا تکنیکی حوالہ کہ ما چاریں، اے چیزانی کارمرز کنگ، اے ابید چہ یک استادے ءَ، یک زانتکارے ءَ کہ آ شاعری ءِ کواسیں زانتکاریں، لس مردمے ءِ کار نہ ایں، لس شاعرے ءِ کار نہ ایں کہ آ اے وڑا شاعری ءِ گوما لیب بکنت و اے وڑا شاعری ءَ بنبیسیت۔ ادا بچارت کہ دلزاریاں دلزاریں دلانی دل و زاری، دلزاری ءِ دلزاریاں دلزار جن دلزار۔ یا کہ نازک گلیں سردپترے بنگیجی گدار انت، دیستگ یا گدارے پہ گدارے دگہ وادار۔ ادا گدار ءَ بچار نا، یک گداری ناول، دومی گدار کہ استیں نند و نیاد مجلس۔ پہ دانکی ءِ ہومان ءَ سرت لنٹ ءِ کنکے، صد کنک ءِ ببے کنت چہ کنک ءِ ببیت۔ الم گوں بداں ہم پسیت بدزردی ءِ ہوسا، نیکی بہ ہوسار وتا گوں نیکیاں ہوسار۔ شما یک دمانے ہمدا بجل ات و سید ءِ اے شعر ءَ صنعت ءِ تجنیس ءِ شاہیم ءِ سرا ایر بکن ات و بچار ات۔ چشیں درور منا اے زمانگ ءِ شاعری ءِ تہا دست نہ کپیت، یا اگاں است انت تہ منی دیما نہ گوستگ۔ باز و گوشیت کہ سید ءَ وتی شاعری ءِ توکا گالاناں شنکریچ کتا، انچو مان ریتکا لبزاناں، بلے چوش نہ انت۔ من گوشاں ہمے شنکریچ کنگ ہر کسی کارے نہ انت، ہر کسی کارا کت نہ کن۔ پدا چشیں جہلیں مانا و بزانتش بدنت، اے ارزانیں کارے نہ انت۔ تو ادا بچار، ترک پہ ترک، ترانگ ءِ ترکاں پہ ترکے ترکیناں۔ ترک پہ ترک، ترانگ ءِ ترکاں پہ ترکے ترکیناں، کہ بترکیت، بترنگیت، بتراسیت ترہتگ۔ ہاں؟ دیمترا بچار، و ترجتن ترجتگیں ترنج من ترنجیں بنداں۔ ترجتن ترجتگیں ترنج من ترنجیں بنداں۔ ترند کجائی و ترند کشی ءِ تانسر ترجگ۔ یا ترا ترہگیج ترہینیت تئی تراناں گوں ترہاں۔ ترا ترہگیج ترہینیت تئی تراناں گوں ترہاں۔ ترس و تراسیت کہ ترہیت ترہکش ءِ ترہدانی ترسگ۔ شرپمنداں، مرچیگیں ہاترا منی ہیالا ہمینچو بس انت۔ او شما اشاناں بار بار گوش بدارت و بچارت، سید ءِ شاعری ءَ سنگ و پارسنگ بکنت۔ سید ءِ شاعری ءَ بازیں چیزے کہ استیں پٹ و پول کنگ ءِ ضرورت ایں، آئی ءِ جہلانکی ءَ روگ ءِ ضرورت ایں۔ چو سطحی رنگ ءَ، سربری رنگ ءَ چارگ و وتی ججمنٹ ءَ دئیگ و فیصلہ کنگ کہ سید ءِ شاعری چطور ایں، چون ایں، سید ءِ شاعری چنچو بلند و بالا ایں، چنچو مزن ایں یا چنچو کسان ایں۔ اے انچو زبانی کلامی بایدیں مہ بی، آرا کہ استیں چارگ و تپاسگ بہ بی، آرا شریں وڑے ءَ وانگ بہ بی، آئی سرا نویسگ بہ بی، نوشتہ کنگ بہ بی، و آئی ءَ ہما کہ شعر ءِ جند ءِ لوٹ استاں، ہما کالب ءِ توکا ایر کنگ بہ بیت و سید ءِ شاعری چارگ بہ بیت۔ نہ ایوکا سید ءِ شاعری، بلکیں ہرچ شاعرے کہ استیں وہدا نویسیت یا گوستگیں وہدا آئی ءَ نبشتہ کتگ۔ ایشی ءَ چہ فائدہ اے بیت کہ مئے نوکیں پدریچ ءَ فائدگ رسیت۔ ہما وانوک کہ آ شاعری ءِ نیمگ ءَ آہگ ءَ انت، شعر نبشتہ کنگ ءَ انت، آ ہم بزان انت کہ شاعری باز بلند و بالائیں چیزے۔ شاعری انچو ردیف و کاپیانی دپ دئیگ ءِ نام نہ۔ اے مردماں جکانسری کتہ، اشاں دنیا ءِ لبزانک و ادب ونتہ، دنیا ءِ شاعری ونتہ، نوں کہ استیں اشاناں لچہ کار یا شاعر گوشگ بیت۔ تا آؤکیں مراگشے ءَ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت۔ پاکیں ہاوند ءِ ہسٹری میکر بلوچی۔